هيرا ڏاڍي گرمي آ يار، ٻڌ اهي پئسا گهڻا پيا ٿي بوتل پيڻي آ. نه يار مولائي مان وٽ جيڪي هيا اهي ننڍڙيون ڪڍي ويون، هاڻي ته رپيو ئي ڪونهي مان وٽ، گرمي به ڏاڍي آ واقعي. آء ٺڳ آ ماڻهو، رکندو ته آهي نه 50 سو کيسي ۾. الله مالڪ آڙي ڏسون ته اڙي. هي ڪهڙي ڪمپني آ؟ هي يار اهو پلاٽنگ ٿي. عبدالله وارن جي آ. ها عبدالله پلاٽنگ. ها. واهه جو ڪم ٿي ويو هٿ ملائي. هاڻي هيئن ٿا ڪيون نه بوتلان بوتلان پاڻ پيئندا خدمتان ڪندا اسان پلاٽنگ ڏسي وري پوء ڏٽا اينداسين پلاٽ ڊوڙنداسين ٺيڪ آ. چوندا به اسان کي هيڏو پلاٽ کپي. ٻڌ چوي نه گاڏي ٻاري ڪاٿي چو لين ڪجرا پنهنجا آهن ارشد پنهنجا آهن ته صاحب آ ٺيڪ آ تون منهنجو جمعدار آ. ها بلڪل صاحب اچو اچو. بابا سائين ڪجهه رحم ڪيو. مان غريب آن اسان وٽ ريٽ اسان وٽ ريٽ اهو ٿي ڏهن لکن کان گهٽ نه ٿيندي رپيو به وٺڻو اٿئي ته وٺ هروڀرو اسان جو ٽيم ويسٽ نه ڪر. السلام عليڪم سائين. وعليڪم السلام. ڪهڙو حال آ خوش آهيو طبيعت ٺيڪ آ فرسٽ ڪلاس خير خيريت. ٻيو خير سائين خوش الله جا ڪرم آ خير خيريت تان خوش لڳا پيا طبيعت ٺيڪ آ. ويو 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 ويو. ٻيو خير آ سائين طبيعت اسان ائين بس نڪتا سي پنهنجي ڪالونيون هيون جي جي هي جيڪو آ ته گڊس ۾ به پنهنجي ڪالونيون منهنجون ٽرڪيون هلنديون آهن اڇا اڇا دبئي ۾ پنهنجو يا تو دوست سان ڪم ڪار ڪندو آ اتي روڊن جا ٺيڪا کڻندا آهيون. ٻڌو ته سوچيو ته نئين ڪالوني توهان جي کلي آ ته جيڪو آ ته ڀاء وٽان ڪو جڳهه وغيره اٿو بنگلي جي سخت ضرورت هئي پوء اهو ڪيئن ٿا ڏيو ڇا سسٽم آ. سر اسان وٽ بنگلا به موجود آهن پلاٽ به موجود آهن توهان کي ڪهڙي ڪيٽيگري ۾ کپي. زبردست اسان نالو ٻڌو سي توهان جو پوء ان جي ڪري ئي توهان ڏي آياسين ۽ اسان کي ٿورو سمجهايو ڇا مسئلو آ. سائين اسان وٽ بنگلا به موجود آهن 120 جا پلاٽ به موجود آهن. خدمت بدمت نه هوندو آهي ڪو. اڙي بوتل کڻي آ بابا بوتل کڻي آ مولائي حبيب آيو آ. ها بابا همت ڪر ماڻهو هوندو آهي نه بابا ها نه اهڙا ماڻهو اچن ته توهان ٿورو نئي سمجهو نه ها ها اها هڪڙي آهي يا نه نه ٻي به ملندي ٻي ملندي ٿي توکي ڏي ٿو سائين سمجهو اي شڪر فري اٿو شڪر اٿو نه نه سائين مان شڪر نه آهي گهڻي پئسي وارن کي شڪر ٿي ويندي آهي نه سائين مان کي نه آهي الله جي مهرباني ٻيو سائين خير آهي طبيعت ٺيڪ آهي اسان جي پلاٽنگ جي باري ۾ توهان ٻڌايو. پلاٽ اسان وٽ بنگلا آهن جيڪو 50 لک کان وٺي شروع آهي بنگلو 50 لک کان وٺي 50 ڪروڙ تائين بنگلو آهي. ان کان وڌيڪ ناهي 2 ٽي ڪروڙ 5 8 ڪروڙ تائين هجي. نه ان کان وڌيڪ ناهي. ها ها اهو پوء توهان کي دبئي ۾ ملي ويندو. مان سوچيم ته سکر ئي وڏي سٽي آهي توهان جي نالو ٻڌوسين. عبدالله هائوسنگ اسڪيم سوسائٽي آهي اسان جي. بلڪل نالو ٻڌو ته هاڻي ڳالهه اها آهي اسان بوتل پي وٺون 2 منٽ توهان اسان کي ٻڌائيندا هلو اسان کي وزٽ به ڪرايو. ها هي شيڊول آهي 50 لک کان وٺي شروع آهي بنگلو. ها ها. پلاٽ آهي 24 لک جو 120 جو 80 گز جو 16 لک روپيا. اڇا ڪهڙي ڪيٽيگري ۾ توهان کي کپي؟ سائين اسان کي مهانگو کپي رڳو ڪروڙن تائين ڳالهايو هاڻي لکن تي ڇو ٿا منهنجو ڇا ٿيندو وڏا منهنجو ڇا ٿيندو؟ بابا توکي چيم نه سائين توکي چيم نه 10 لک کان گهٽ نه ٿيندو. ابا پوء مان ڪيئن ڪندم ابا منهنجا ننڍڙا ننڍڙا ٻچا توهان جي مرضي. گورنمينٽ گهر پٽرائي ڇڏيا آهن اسان جا ائين نه ڪيو بابا. هيء عبدالله هائوسنگ اسڪيم سٺي سوسائٽي آهي هن ۾ مهنگي ۾ مهنگو پلاٽ 50 لک جو آهي. سائين اسان اسان ٽيم ويسٽ ڪري اچون ٿا تان گهڻيو سمجهو نه ٿا. ويو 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 سائين ماڻهو گهٽ ۾ گهٽ اسان سان ڳالهائي سائين 5 منٽ. چانهه گهرايو سائين چانهه گهرايو. ماني کائينداسين اسان بعد ۾. بابا ماني وٺجو ماني وٺجو. ماني کائينداسين ماڻهو چڱي طرح ڳالهائيندو آهي ته اسان هيڏو دبئي کان آيو آهيان خرچ ڪري گاڏي جو سوري جهاز تي آيو آهيان. تان بوتل پيو تان وزٽ ڪرايو. هلو هلو وزٽ ٿا ڪيون هلو سائين اچو. پنهنجو آ با. جي وا. جهاز تان پنهنجو آ. جي جي الحمدلله ڇو با تان کي اعتبار نه آهي مان تي. صحيح بلڪل هيو. شڪارپور ۾ جهاز چوڪ تي منهنجو جهاز خراب ٿي پيو شڪارپور کي ڏئي ڇڏيم بيٺو هوندو سائين. ها سائين اسان جي لوڪيشن سامهون. بابا سائين پوء مون چيو آخر آخر ٿيندو ڇا؟ بابا توکي چيم نه توکي پلاٽ وٺڻ جي ناهي حيثيت تون هل وڏا ماڻهو هتي اچي ويا ڏس نٿو بلڊر اچي ويا. سائين هلو ڏسو ڀلي جڳهيون هلو سائين هلو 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 هلو. هل بابا هل. بابا توکي پلاٽ وٺڻ جي حيثيت ناهي. ائين نه ڪيو بابا ائين نه ڪيو. نه ٿيندو. مان غريب آ ڪجهه قسط ڪيو بابا مان مجاهد آ ائين نه ڪيو سائين. سائين بلڪل توهان جي پلاٽنگ اسان کي تمام وڻي ها پلاٽنگ توهان جي ڏٺي جي تمام بهتر مان سائين هي ڪار اسان جي پنهنجي آهي نه اسان ڪار تي آيا آهيون ها بلڪل هي اسان جي دوست آ ڪار تي آيا آهيون ڀا جهاز منهنجو سائين ايئرپورٽ تي بيٺو آهي هي ڪار هلندي مون کي ايئرپورٽ تي پڄائيندي پوء وري اتو مان هليو ويندس بس ان جي ڪري. ڪير ته آيو ڪير ته آيو. ڊرائيور آيو. معنيٰ توهان ٺڳ آهيو نه.